18 واري اليڪشن ته گهوٽڪي مان وڙهيو توهان هاڻي هينئر هن ڀيري وڙهيا آهيو اليڪشن؟ هن ڀيري مان ڇو؟ حليم صاحب جيل ۾ هيا. توهان جي معنيٰ ڦري سري ڊوڙ حليم عادل شيخ صاحب تائين آهي ڇا؟ مطلب مٿي ڪنهن سان به نه هئي؟ جيڪو به جاگيرون، جائدادون، ماڻهو اهي سڄا ته آهن هن پاسي ميرپور ماٿيلو ۽ ڏهرڪي واري هن پاسي. اليڪشن وري توهان وڃي گهوٽڪي واري پاسي وڙهيو. پنهنجو ذاتي خيال به اوڏي ئي هيو جاتي پي ايس 21 تي. گهڻا پئسا ڏنا عمران خان؟ توهان کي اهو ايز آ اينڪر لڳي ٿو ته عمران خان ڪنهن کي پئسا ڏيندو؟ پي ٽي آء ساڳي جاگيردارن جي پارٽي ٿي وئي نه پوء ته ڪو غريب کي ڪونهي نه وري به ڪروڙ پتي کي ٽڪيٽ ڏنو جيڪو 5 ڪروڙ ڀري سگهي. پيپلز پارٽي ۾ قاف ليگ ۾ مشرف صاحب جي دور ۾ تهان سيٽون ڪاڏو آنديون تهان به ته پئسا کاڌا هوندا. پريشر هيو ڪنهن جي طرفان؟ خالد احمد خان تي ايترا ايترو به پريشرائيز هڪ ٻه دفعا مون کي ڪري ڇڏيو ته تهان بابا ميرپور ۽ ڏهرڪي ۽ اسان جي حلقي ۾ شادي غمي به نه وڃو. سري وارو معاملو ڇا هو اهو؟ اهو به مون تي ڪيس ڪرايو ويو. ميڊيڪلي هو اسپتال ۾ ڊاڪٽر وٽ علاج سنڌ ۾ ميڊيڪلي تهان زنده کي مرده مرده کي زنده ڪري ڏيکاري ڇڏيو هتي ته ميڊيڪل آهي ئي ڪونه. ٽي مهينا هڪڙي ڳالهه ٿا ڪيو ٽي مهينا ٻي ٿا ڳالهه ڪيو ته توهان جي برادري لنڊ برادري ڪاڏي وڃي ۽ خود گهوٽڪي جو عوام ڇا سمجهي. اهو ڏهه 15 دفعا پهرين به اهي مون سان زيادتيون ڪرائي چڪا آهن. صدر مملڪت زرداري صاحب کي به خبر آ ته منهنجي بابا جو پورو قصو ڪيئن ٿيو، ڪنهن ڪرايو، ڇا ٿيو. منهنجي خيال ۾ برچونڊن کي توهان جي ملڪيت ته ڪونه پئي کپي جن سان توهان جو جهيڙو هو. جي انهي پوسٽ مان صرف ڪاوڙ هڪ ئي گهر کي اچي ٿي پئي. سردار فياض علي خان کي مڃو ٿا نه توهان جو سردار آهي. اسان جو سردار آهي. فياض علي خان هن جي حمايت ۾ بيهي ٿو توهان جي حمايت ۾ نٿو بيهي. ڏسو اڇا اهڙي ڪو سچوئيشن ٿئي به ناهي. نه اليڪشن ۾ ڇو ناهي سچوئيشن ۾ توهان به چوندا ته ڀوتار مائي ڦٽ. نصرالله جو هي ڳالهه ناهي اهو اسان کي اسان جي ايمان جو حصو آ. توهان نصرالله گڏاڻي جو قاتل ڪنهن کي ٿا سمجهو جيڪو فيملي چوي ٿي انهي سان گڏ آهيو. گهوٽڪي ضلعو صحافين جي لاء ان حد تائين خطرناڪ آهي جيڪڏهن ڪو لکندو ڪو ڳالهائيندو ته اهو قتل ڪيو ويندو. گهوٽڪي جي هر نوجوان کي چوندم ته ڊڄڻ جي ڪا ضرورت ناهي روزي رزق جو مالڪ الله سائين آهي.